علاش؟ بصح انت دوك واش راح تقول لي climatiseur؟ راح تقنعني زعما كيفاش حتى سمانه زاد بمليون؟ راح تقول لي العلف غالي، وكلته القورط، صرحت به، واش راح درت له انت سمانه هذا حتى نزاد؟ فضيحة جديدة تضرب سوق الأجهزة الكهرومنزلية في الجزائر. مكيف هواء محلي الصنع يرتفع سعره ب1,000,000 سنتيم كاملة في أسبوع واحد فقط. مواطن يروي بصدمة كيف اشترى مكيف كوندور ب6.5 ملايين ليتفاجأ صديقه بعد أيام بأن سعره قفز ل7.5 ملايين في نفس المحل. جشع غير مبرر يرهق جيب المواطن البسيط الزوالي في عز الصيف، والمنتج جزائري 100%. فإلى متى يستمر هذا التلاعب بالأسعار؟ عليكم خاوتي، صرا لي واحد الموقف حبيت نبارطاجيه معاكم. عندها سمانه شريت climatiseur 12 mille كوندور، خلصتو 65، 6 ملايين و500. اليوم عيط لي الصديق تاعي، اتصل بيا، قال لي شري لي واحد. اتجهت لنفس المحل اللي شريت منه ال climatiseur ديالي عندها سمانه، قال لي 75. قلت له خويا شفيت لي عندي سمانه ملي شريت عليك وكذا. قال لي ولا غير زاد يا خو كذا. خوتي التجار اللي يخدموا l'électroménager والاجهزة الكهرومنزليه، اتقوا الله في نفوسكم خوتي. لا اله الا الله محمد رسول الله. هل من المعقول سمانه يزيد بمليون؟